ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭكى ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق. ھازىر ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالامنى يوللاش بىلەن، بۈگۈنكى فېيسبۇك قۇرئان ھالقىمىز، 13-قۇرئان ھالقىمىز، قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دېگەن ھالقىمىزنى باشلىۋالىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن سىلەرگە يەنە بىر خوش خەۋەر. تۈنۈگۈن ئەنەس ئالىم ئۇستازنىڭكى بۇ قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن كىتابنىڭكى خوش خەۋىرىنى بەرگەنتۇق. بۈگۈن يەنە بىر خوش خەۋەر. سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ، ئىسلام نېمە دېگەن مۇنۇ كىتابنىڭكى نەشردىن چىققانلىقى خەۋىرىنى سىلەرگە بېرىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ئەلھەمدۇلىللا، بۇنىڭدىن 2000 دانە باستۇردۇق. بەزى قېرىنداشلىرىمىز ئىقتىسادىي جەھەتتىنمۇ ياردەم قىلغان بولدى. باتۇر قاراخانلى قېرىندىشىمىز تەرجىمە قىلغان بولدى. تەدبىر نەشرىياتىدىن نەشر قىلدۇق. بۇنىڭ قەلەم ھەققى سۆزلەشمىسى توختامىنى ئىمزالاپ، ئۇستازنىڭ ئىمزاسىنى ئۆتكەندىن كېيىن باندرولنى ئېلىپ، بۇ كىتابنى، باندرول دېگەن نەرسە مانا بۇ، ماۋۇ باركود، ما ISBN نومۇرىسى، ماۋۇ يان تەرەپتىكى باندرول، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، ئۇيغۇرچە، يەنى يەنە بىر كىتاب سىلەرنىڭكى كىتابلىقىڭلارغا، يەنى قوشۇلدى دېگەن بولدى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى تۈنۈگۈن باھاسىنى ئېيتقان ئىدۇق. چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسىنى سېتىۋالىمەن دېسە، 20 دوللار تۆلىسە بولىدۇ. بۇنى ئادرېسىغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىغا ئېۋەتىپ بېرىمىز دېگەن. بۇنى 10 دوللار تۆلىسەڭلار، بۇ كىتاب بىلەن 30 دوللار بولىدۇ. بۇ ئىككى كىتابنى، قەدىرلىك قېرىنداشلار، بىز دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلارنىڭكى رامىزان بايرىمىنى، رامىزان ئېيىنى تېخىمۇ ياخشى ئۆتكۈزۈش ئۈچۈن تەمىنلەيمىز. ئۇنىڭدىن باشقا، بۇ كىتابنىڭكى ئەگەر ئىنگلىزچە سەۋىيەمنى مەن ئاشۇراي دېسەڭلار، ئۇيغۇرچىسى بىلەن بىرگە قوشاپ، مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى Have you ever asked this question to the Quran? What is Islam? By مۇستافا ئىسلام ئوغلى. دۈشۈن يايىنچىلىق تەرىپىدىن نەشر قىلغان بۇ كىتاب بىلەن بىرگە، ئەگەر ئەسلىنىمۇ ئوقۇيمەن دېسەڭلار، ئۇيغۇرچىسىغا سېلىشتۇرۇپ، سىز ھېچ بۇ سورۇيى قۇرئانا سوردىڭىزمۇ، ئىسلام نەدىر دېگەن بۇ كىتابنى، ئەگەر خەنزۇچامنى ئۇنتۇپ قالماي، بەزى قېرىنداشلىرىمىز خىتايچە دېسەك ئوبدان ئاڭلايدۇ. 古兰经视角下什么是伊斯兰 دېگەن مۇنۇ كىتابنىڭ خەنزۇچىسى بىلەن بىرگە ئوقۇسا، تېخىمۇ ياخشى بولىدۇ دەپ ئويلايمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، بۇ كىتابنىڭكى تۆت خىل تىلدىكى تەرجىمىسى خەنزۇچە، ئۇيغۇرچە، ئۇنىڭدىن كېيىن تۈركچە، ئەڭ باشتا تۈركچىسى نەشر قىلىندى، قەدىرلىك قېرىنداشلار. تۈركچىسى، ئۇندىن كېيىن ئىنگلىزچە، ئۇنىڭدىن كېيىن خەنزۇچە ۋە ئەمدىلىكتە ئۇيغۇرچە نەشردىن چىقتى، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭ مۇقاۋىسىغا قاراپ بەزى، ۋەئەلەيكۇم ئەسسالام، بىلگىن ئەردوغان خوجام، ئامېرىكىدىن سالاملار دەپتۇ. يەنى خوش خەۋىرىمىز بار. بۇ قۇرئانغا كۆرە، يەنى سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ، ئىسلام نېمە؟ يەنى ئىسلام نەدىر ئۇيغۇرچە كىتابىمىز نەشردىن چىقمىشتۇر، خوجام. يەنى بۇرادا بۇنىڭ قۇرئانغا كۆرە ئىسلام نېدىر ئۇيغۇرچە. يەنى چېۋىرىلدىكى دىلدىكى ئادى قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ يەنى ياقلىشىق ئۇيغۇرچە ئىلە تۈركچە چوق ياقىندۇر، قارداش، يەنى سويداش دىللەردۇر. O yüzden بۈگۈنكى خوش خەۋىرىمىزلە قۇرئانغا كۆرە ئىسلام نېدىر؟ يەنى سىز قۇرئاندىن بۇ سورۇيۇ سوردىڭىزمۇ؟ ئاتلى بۇ كىتابىن شەينى، تانىتىمىنى ياپتىقتىن سونرا، داۋامىدا گەلدىگىمىز فېيسبۇك قۇرئان ھالقىمىز، قۇرئانى گۆرە ئىسلام نەدىر؟ يەنى 13-ئوتۇرۇمىمىزنى فېيسبۇكتىن جانلى-جانلى باشلايجاز. قەدىرلىك قېرىنداشلار، ئامېرىكىدىكى بىلگىن ئەردوغان خوجامدىن بىزگە سالاملار بار. شەفەق ئەرگۈن، بىزنىڭ يازارلىق ئاتوليېسىنىڭ ئۆگرەتمىنى، ئوقۇتقۇچىسى. ئۇندىن باشقا ئابلىكىم سەلچۇق قېرىندىشىمىزمۇ باركەن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۇ كىتابنىڭكى كىرىش سۆزىنى ئۆتكەندە بىز ئوقۇپ ئۆتكەن، ئىسلام ۋە ئىمان ئاساسلىرى دېگەن باب تۈگىدى. ئەمدىكىسى مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەننى باشلىۋالغانتۇق. مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەندە، يەنى قۇرئاندا تۇنجى ئىنساننىڭ بارلىققا كېلىش جەريانى قانداق دېگەننى 95-بەتتە ئۆگىنىپ ئۆتكەنتۇق. ئۇنىڭدىن كېيىن ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش نېمە دېگەنلىك دېگەن بىلەن باشلايمىز. بۈگۈنكى مەۋجۇدىيەت ۋە ئىنسان دېگەن بۇ بۆلۈمدە ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش نېمە دېگەنلىك، قۇرئان روھ ۋە بەدەن ھەققىدە نېمە دەيدۇ؟ روھ ۋە بەدەن بىر-بىرىدىن ئېنىق ئايرىلامدۇ؟ ئاللاھ نېمە ئۈچۈن پەرىشتىلەرنى ئىنسانغا سەجدە قىلىشقا بۇيرۇغان؟ قۇرئاندا تۇنجى گۇناھ چۈشەنچىسى بارمۇ؟ قۇرئانغا ئاساسلانغاندا بوۋاقلاردا تۇنجى گۇناھ بولامدۇ؟ ئىنسان ئۈچۈن ئۆلۈم ۋە ھاياتنىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ ئىنساننىڭ فىترىتى دېگەن نېمە؟ فىترەت بىلەن ئىماننىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ ئىنسان مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ؟ ياخشىلىق ياراتقۇچىدىن، يامانلىق مەخلۇقتىن. ھىدايەت ۋە زالالەت جەھەتتە ئىنساننىڭ قانداق مەسئۇلىيىتى بار؟ ئىسلامدا تەقدىر چۈشەنچىسى قانداق دېگەن مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش دېگەنلىك نېمە؟ 98-بەتنى ئاچساق، بۇ كىتابنى بىز رامىزانغىچە تۈگىتىش پىلانىمىز بار. سىبىرىيەدىن سالاملار. ماشائاللا، سىبىرىيەمۇ كەتتىڭ خوجام يا. ئازمىنىز ۋە سەباتىنىز بىزلەرگە ئۆرنەك. ئەستەغپۇرۇللا خوجام يا. سىزلەردىن داھا چوق ئۆرنەك ئالىجاز. سىبىرىيەگە سالام بۇرىلاردىن. ئاللاھنىڭ روھىدىن پۈۋلەش نېمە دېگەنلىك؟ روھىمدىن پۈۋلىدىم ئىپادىسى ئىنساننىڭ بەشەر ھالىتىدىن ئىنسان ھالىتىگە ئۆتۈشتە ئاللاھنىڭ ئاكتىپ ئارىلىشىشىنى ئىپادىلەيدىغان بولۇپ، ئىنساننىڭ تاسادىپىيلىق مەھسۇلى ئىكەنلىكى دەۋاسىنى تۈپتىن رەت قىلىشنى مەقسەت قىلىدۇ. ئىنسان تەبىئەت بار قىلغان بىر تاسادىپىيلىق ئەمەس. ئاللاھ ئۆزى بەلگىلىگەن قانۇنلارغا بىر ئۈست قانۇن بىلەن مۇداخىلە قىلىپ، مەۋجۇت بولۇشىنى مۇراد قىلغان بىر ئىلاھىي لايىھەنىڭ سەمەرىسى. روھىمدىن پۈۋلىدىم قۇرئانىي ئىپادىسى ھەرگىزمۇ ئىنساننىڭ ئاللاھتىن بىر پارچە ئىكەنلىكى مەنىسىنى بىلدۈرمەيدۇ. قۇرئان بۇنى شىددەت بىلەن رەت قىلىدۇ. بۇ ئاللاھنىڭ ئىنساننىڭ ئىچىگە كىرگەنلىكى شەكلىدىكى ھۇلۇل ۋە ياكى ئىنساننىڭ ئىلاھ بىلەن بىرلەشكەنلىكى شەكلىدىكى ئىتتىھاد چۈشەنچىلىرىنىڭ ئوتتۇرىغا چىقىشىغا يول ئېچىپ بېرىدۇ. بۇ ئىككى خىل چۈشەنچە ئىسلامنىڭ ئەڭ ئاساسىي ئەقىدىسى بولغان تەۋھىدكە تۈپتىن زىت كېلىدۇ. بۇ ئىلاھىي ھەرىكەت تىلغا ئېلىنغاندا ئىشلىتىلگەن مەجازىي، يەنى ئوخشىتىش ۋاسىتىسى بولۇپ، خۇددى ئوتنى پۈۋلىگۈچىدىن ئوتقا بىر نەرسە ئۆتمىگەنگە ئوخشاش، ئىنسانغا روھ پۈۋلىگەن ئاللاھتىن ئىنسانغا بىر نەرسە ئۆتمەيدۇ. چۈنكى ئاللاھ سەمەتتۇر. سۈرە ئىخلاس، 2-ئايەت. سەمەت، پارچىلانماس، بۆلۈنمەس، بىر نەرسە چىقىپ كەتمەس، بىر نەرسە كىرمەس مەنىسىنى بىلدۈرىدۇ. بۆلۈنىدىغان بىر شەيئى زامان ۋە ماكانغا مەھكۇم بولغان بولۇپ، بىرلەشمە شەيئىلەر بۆلۈنىدۇ ۋە ھەر بۆلۈنىدىغان شەيئى يارىتىلغان بولىدۇ. بۇنداق بىر شەيئى ھەرگىزمۇ ئاللاھ بولالمايدۇ. قۇرئان روھ ۋە بەدەن ھەققىدە نېمە دەيدۇ؟ دېگەن چاغدا، قۇرئان روھ ھەققىدە بىزگە ناھايىتى ئاز مەلۇمات بېرىلگەنلىكىنى بايان قىلىدۇ ۋە رەسۇلۇللاھقا مۇنداق دەيدۇ: ئۇلار سەندىن روھنىڭ ماھىيىتى ھەققىدە سورىشىدۇ. روھنىڭ ماھىيىتىنى رەببىم بىلىدۇ دېگىن. سىلەرگە پەقەت ئازغىنا ئىلىم بېرىلگەن. ئىسرا، 85-ئايەت. بۇ ئىلاھىي كالام روھنىڭ ماھىيىتىنى ئىنسانلارنىڭ ھېچقاچان چۈشىنەلمەيدىغانلىقىنى، ھەقىقىتىنى بايان قىلىدۇ. بۇ ئارقىلىق ئىنساننىڭ كۆرۈنمەيدىغان شەيئىلەرگە قارىتا ئىنساننىڭ بىلىمىنىڭ چەكلىك ئىكەنلىكىنى، بۇ سەۋەبتىن بۇ خىل مەسىلىدە ئاللاھقا ئىشىنىشى كېرەكلىكىنى ئىما قىلىدۇ. ئىسلامدا ۋۇجۇد يامان كۆرۈشكە تېگىشلىك نەرسە ئەمەس. قۇرئاندا بەدەنگە قارىتا ھېچقانداق سەلبىي مەنا بېرىلمەيدۇ. ئەكسىچە، بەدەن ھەرىكەتنى ئەمەلىيلەشتۈرىدىغان بىر ۋاسىتە بولۇپ، ھەرىكەت، ئەمىلى سالىھ، ئىماندىن قالسىلا، ئىنسانغا باھا بېرىشتە ئاللاھ قارايدىغان ئىككىنچى ئامىلدۇر. ئېلېكترونلۇق ئۈسكۈنىنى مىسال قىلىپ چۈشەندۈرسەك، بەدەن قاتتىق دېتال، روھ ئېنېرگىيە ۋە يۇمشاق دېتال، يەنى پروگراممىغا ئوخشايدىغان بولۇپ، بىرىنچىسى بولمىسا، ئىككىنچىسى ئۆز رولىنى جارى قىلدۇرالمايدۇ. روھ ۋە بەدەن بىر-بىرىدىن ئېنىق ئايرىلامدۇ؟ قۇرئان روھ ۋە بەدەننى ئېنىق بىر شەكىلدە ئايرىمايدۇ. قۇرئان بۇنىڭغا ھەرگىز يول قويمايدۇ. قۇرئاننىڭ بۇ ھەقتىكى ئايەتلىرىدىن چىققان نەتىجە شۇ: روھ بىلەن بەدەن ئارىسىدىكى مۇناسىۋەت ئەقىل بىلەن مېڭە، مەنا بىلەن كەلىمە، ئېلېكتىرىك بىلەن سىم ئارىسىدىكى مۇناسىۋەتكە ئوخشايدۇ. روھ بىلەن بەدەن بىر-بىرىگە زىت ئىككى قۇتۇپ ئەمەس. ئەكسىچە، بىر-بىرى بىلەن زىچ مۇناسىۋەتلىك بىر جۈپ. بىرى بولمىسا، يەنە بىرى ئۆز رولىنى جارى قىلدۇرالمايدۇ. يەنى ئاياققا ئوخشاتساق، ئاياغنىڭ سول پېيى بىلەن ئوڭ پېيى، بىر پېيى بىلەن ماڭغىلى بولمىغانغا ئوخشاش، روھ بىلەن بەدەنمۇ بىر-بىرىدىن ئايرىلالمايدۇ دېگەن گەپ. ئاللاھ نېمە ئۈچۈن پەرىشتىلەرنى ئىنسانغا سەجدە قىلىشقا بۇيرۇغان؟ پەرىشتىلەرنىڭ ئادەمگە سەجدە قىلىشى سىمۋول خاراكتېرلىك مەناغا ئىگە بولۇپ، قۇرئاندا يۇلتۇزلارنىڭ ۋە دەل-دەرەخلەرنىڭ سەجدە قىلغانلىقى بايان قىلىنىدۇ. راھمان، 6-ئايەت. بۇ مەنا كۆزدە تۇتۇلغاندا، سەجدە شەيئىلەرنىڭ ئاللاھ ئۆزلىرىگە بەلگىلىگەن ۋەزىپىگە رازى بولغانلىقىنى ئىپادىلەيدۇ. ھەر مەخلۇقنىڭ يارىتىلىش مەقسىتى ۋە ۋەزىپىسى بار بولۇپ، مەخلۇقات بۇ ئىلاھىي ۋەزىپە دائىرىسى ئىچىدە ئۆز مەسئۇلىيىتىنى ئادا قىلىدۇ. مەخلۇقلارنىڭ يارىتىلىش ۋەزىپىسىمۇ پەرىشتە ئۇقۇمى دائىرىسىگە كىرىدۇ. ئىنساننىڭ ئەتراپىنى ئوراپ تۇرغان تەبىئەتنىڭ ئىنسانغا بويسۇندۇرۇپ بېرىلگەنلىكى، ئۇنىڭ ئەمرىگە بېرىلگەنلىكىدىن ئىبارەت ھەقىقەت، نەھىل 12، ھەج 65-ئايەتلەرگە قارىساق، پەرىشتىلەرنىڭ ئادەمگە سەجدە قىلىشى شەكلىدە ئىپادىلەنگەن. ئىنسان بۇ ساھەدە تۇپراق، سۇ ۋە ھاۋانى ئىشلىتىدۇ. قۇرۇقلۇقتا، دېڭىزدا ۋە ھاۋادا ئۆزىگە يول ياسايدۇ، تەبىئەتنى كەشىپ قىلىشقا چىقىدۇ. قۇرئاندا تۇنجى گۇناھ چۈشەنچىسى بارمۇ؟ يوق. قۇرئان ئىنساننىڭ ئىلاھىي فىترەت بىلەن يارىتىلغانلىقىنى بايان قىلىدۇ. رۇم، 30-ئايەت. بۇ ئايەتنىڭ ئىزاھاتى سۈپىتىدە رەسۇلۇللا مۇنداق دەيدۇ: ھەر ئىنسان ئىسلام فىترىتى ئۈستىگە تۇغۇلىدۇ. بۇخارىي ۋە مۇسلىم. تۇنجى گۇناھ چۈشەنچىسى ئەخلاقىي مۇئامىلىنىڭ ئۆزگەرمەس ئاساسلىرىدىن بىرى بولغان شەخسىي مەسئۇلىيەت پىرىنسىپىگە پۈتۈنلەي زىت. قۇرئانغا نىسبەتەن، ئىنسان مەسئۇلىيەتنى ئۈستىگە ئالغان چاغدا دۇنياغا كېلىدۇ. چۈنكى ئىنسان تۇغۇلغان ۋاقىتتىن باشلاپ ئۆزىنى ياراتقان خالىقىغا قەرزدار بولىدۇ. ئەمەلىيەتتە، تۇنجى گۇناھ ئىنسانغا ئەمەس، شەيتانغا ئائىت. چۈنكى ئادەم چەكلەنگەن دەرەخنىڭ مېۋىسىنى يېيىشتىن بۇرۇن، ئىبلىس ئادەمگە سەجدە قىلىش بۇيرۇقىغا قارشى چىقىپ، ئاللاھقا ئاسىي بولغان. بۇ سەۋەبتىن تۇنجى گۇناھتىن سۆز ئېچىلسا، بۇنىڭ باش جىنايەتچىسى ئادەم ئەمەس، شەيتاندۇر. خاتا ھالدا ئىنسانغا نىسبەت بېرىلىپ ئوتتۇرىغا چىققان تۇنجى گۇناھ چۈشەنچىسى كېيىنكى مەزگىللەردە مەيدانغا كەلگەن ئىرقچىلىققا ئوخشاش بىر قاتار ئايرىمىچىلىق پىتنىسىگە سەۋەب بولدى. قۇرئانغا ئاساسلانغاندا بوۋاقلاردا تۇنجى گۇناھ بولامدۇ؟ قۇرئانغا ئاساسلانغاندا دادىنىڭ گۇناھى سەۋەبلىك بالا ئەيىبلەنمەيدۇ. قۇرئان مەسئۇلىيەتنىڭ شەخسلەر ئۈستىگە ئارتىلغانلىقىنى ئوچۇق بايان قىلىدۇ. ھېچكىم باشقا بىرسىنىڭ مەسئۇلىيىتى، گۇناھىنى ئۆز ئۈستىگە ئالالمايدۇ. فاتىر 18-ئايەت. ئىنسان گۇناھكار ھالەتتە دۇنياغا كەلمەيدۇ. قۇرئان ھەزرىتى ئىبراھىمغا ئوخشاش بۈيۈك بىر نەبىنىڭ دادىسىنىڭ بۇت ياسايدىغان بۇتپەرەس ئىكەنلىكىنى ئەنئام 74-ئايەتتە، ھەزرىتى نۇھنىڭ ئوغلىنىڭ كۇپۇردا چىڭ تۇرغان بىر كاپىر ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. ھەزرىتى نۇھنىڭ ئوغلىنىڭ كۇپۇردا چىڭ تۇرغان بىر كاپىر ئىكەنلىكىنى بايان قىلىدۇ. ھۇد 42، ھۇد 47-ئايەتلەر. بۇ تارىخىي ئۆرنەكلەر ئارقىلىق مەسئۇلىيەتنىڭ شەخسكە ئائىت ئىكەنلىكى پىرىنسىپىنى ئوتتۇرىغا قويىدۇ. ئىنسان ئۈچۈن ئۆلۈم ۋە ھاياتنىڭ يارىتىلىش مەقسىتى نېمە؟ قۇرئان بۇ سوئالغا مۇنداق جاۋاب بېرىدۇ: سىلەرنىڭ قايسىڭلارنىڭ ئەمىلى ئەڭ ياخشى ئىكەنلىكىنى سىناش ئۈچۈن ئاللاھ ئۆلۈمنى ۋە تىرىكلىكنى ياراتتى. مۈلۈك، 2-ئايەت. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە. ئىنساننىڭ فىترىتى دېگەن نېمە؟ فىترەت توغرۇلۇق بەك كۆپ سۆز بولىدۇ. فىترەت تەبىئىتى ۋە يارىتىلىشى دېگەنلىك بولۇپ، بىر شەيئىنىڭ فىترىتى ئۇ شەيئىنىڭ يارىتىلىشتا بەلگىلەنگەن تەبىئىي خۇسۇسىيىتىنى كۆرسىتىدۇ. كۈنىمىز تىلى بىلەن ئېيتقاندا، بىر نەرسىگە خاس بولغان ئالاھىدىلىك ئۇ شەيئىنىڭ فىترىتى بولىدۇ. قۇرئان ئاللاھ ئىنساننى ئۈستىدە قىلىپ ياراتقان ئىلاھىي فىترەتنى ئىما قىلىپ، رۇم 30-ئايەت، ئىنساننىڭ ئەسلىدە ياخشى بىر مەخلۇق ئىكەنلىكىنى تەستىقلايدۇ. فىترەت بىر نەرسىنىڭ ئىچىگە بۇرۇندىنلا يەرلەشتۈرۈلگەن، قېپىنى ئاچقان ۋاقىتتا كۆرگىلى بولىدىغان باشقا بىر نەرسىنى كۆرسىتىدۇ. ئاللاھ ئىنساننى ياراتقاندا ئىچىگە يەرلەشتۈرگەن مانا بۇ ئىلاھىي پروگرام، يۇمشاق دېتال فىترەتتۇر. فىترەتتىن سۆز قىلىنغان ھەر قانداق يەردە ياراتقۇچى ۋە ياراتقۇچىنىڭ شەيئىگە ئۆزلۈكىدىن ۋە ئاڭلىق ھالدىكى مۇداخىلىسى ھەققىدە سۆز قىلىنىۋاتىدۇ دېگەنلىك بولىدۇ. فىترەت شەر، يەنى يامانلىق قارىشىنى چۈشىنىشتە مۇھىم رول ئوينايدىغان بىر ئۇقۇم. ھەر شەيئىنىڭ بىر فىترىتى بار ھەقىقىتى، ھەر شەيئىنىڭ بىر يارىتىلىش مەقسىتى بار ھەقىقىتىنىڭ تەقەززاسىدۇر. يەنى بىر نەرسىنىڭ فىترىتى ئۇ نەرسىنىڭ يارىتىلىش مەقسىتى، ما خۇلىقا لەھ دېگەنلىك بولۇپ، بىر نەرسىنى يارىتىلىش مەقسىتى ئۈستىدە ئىشلىتىش خەير، يەنى ياخشىلىق، يارىتىلىش مەقسىتىنىڭ ئەكسىچە ئىشلىتىش شەر بولىدۇ. بىر شەيئى يارىتىلىش مەقسىتىدىن قانچىلىك يىراقلاشسا، شەرمۇ ئۇنىڭغا ماس ھالدا چوڭ بولىدۇ. لېكىن ئوتتۇرىغا چىققان يامانلىق ئۇ نەرسىنىڭ يارىتىلىشىدىن ئەمەس، ئەكسىچە، يارىتىلىش مەقسىتىگە مۇۋاپىق ئىشلىتىلمىگەنلىكتىن كېلىپ چىققان بولىدۇ. شەيئى ياراتقۇچىنىڭ قولىدىن چىققانلىقىنى فىترىتى بىلەن ئىسپاتلايدۇ. شەيئىنىڭ فىترىتىنى ئۇچۇر تىلى بىلەن چۈشەندۈرسەك، ئىلاھىي فورمات، يەنى شەكىل بولۇپ، فاتىر بولغان ئاللاھ شەيئىلەرنى ياراتقاندا ئۇلارغا مۆھۈرىنى باسقان. ئىلاھىي مۆھۈرى بولغان شەيئىنىڭ فورماتى ئۇلارغا ئىسىم قويۇشىمىزغا ئاسانلىق تۇغدۇرۇپ بېرىدىغان ئامىل بولۇپ، فىترەت ئاللاھ ئادەم بالىلىرىغا ھەدىيە قىلغان ئىسىملارنىڭ ئۆگىتىلىشى، ئەلىمۇل ئەسما ھەقىقىتى بىلەن مۇناسىۋەتلىك. ئەگەر ئاللا شەيئىلەرگە فىترەت بەرمىگەن بولسا ئىدى، شەيئىنىڭ كىملىكىمۇ بولمايتتى. ئەگەر شەيئىنىڭ كىملىكى بولمىغان بولسا، بىز ئۇنىڭغا ئىسىممۇ قويالمايتتۇق. فىتراتىنىڭ ئورنىغا رەڭ، سىبىغا ئىشلىتىلگەن بۇ ئايەت فىترەتنى چۈشىنىشىمىزنى ئاسانلاشتۇرىدۇ. ئاللا بەرگەن رەڭ، ئاللاھتىنمۇ ياخشى رەڭ بەرگۈچى بارمۇ؟ شۇڭا بىز ئاللاھقا ئىبادەت قىلغۇچىلارمىز. بەقەرە، 138-ئايەت. جىمى ھەمدۇسانا ئاسمان ۋە يەرگە فىترەت قويغان ۋە زېمىننى بىر ئۈچكۈنە چاققاندەك يوقتىن بار قىلغان ئاللاھقا خاستۇر. فاتىر، 1-ئايەت. فىترەت بىلەن ئىماننىڭ قانداق مۇناسىۋىتى بار؟ فىترەت بايقىلىدۇ، ئۆزگەرتكىلى بولمايدۇ. ئىنسان فىترىتىدىن يىراقلىشىپ قېلىشى مۇمكىن، ھەتتا فىترىتىگە ياتلىشىپمۇ قالىدۇ. بۇنىڭ نەتىجىسىدە ئىنسان فىترىتىنى يوقىتىپ قويمايدۇ، لېكىن ئۇنىڭ ئۈستىنى يېپىپ قويىدۇ. قۇرئان بۇنى كۇپۇر دەپ ئاتايدۇ. بۇ يېپىنچا بەزىدە شۇنداق قېلىن، شۇنداق ئاۋاز ئۆتكۈزمەيدىغان ھالغا كېلىپ قالىدۇكى، ئىنساننىڭ فىترىتىگە قايتىپ كېلىشى مۇمكىن بولماي قالىدۇ. ئىنسان فىترىتىگە خىيانەت قىلماي تۇرۇپ، كۇپۇردا چىڭ تۇرمايدۇ. مانا بۇ ھالەتنى قۇرئان قەلبنىڭ مۆھۈرلىنىشى دەپ ئاتايدۇ. بۇ يەردە تىلغا ئېلىنغان قەلبنى فىترەت ياكى ۋىجدان دەپ چۈشەنسەكمۇ بولىدۇ. قەدىرلىك قېرىنداشلار، ئىنسان مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ؟ ئىنسان مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ دېگەن سوئالغا قۇرئاندىن ئۇستاز مانداق جاۋاب بېرىپتۇ. ئادەم ئۆتكۈزگەن خاتالىقىنى تونۇغانلىقى ئۈچۈن مەغپىرەت قىلىندى ۋە زېمىننىڭ خەلىپىسى بولۇپ تاللاندى. ئادەم نەپسىمگە زۇلۇم قىلدىم دېدى. ئەئراف، 23-ئايەت. قۇرئاندا ئىبلىس جاۋابكارلىقنى ئۈستىگە ئالماي، خاتالىقىنى ئاللاھقا دۆڭگەپ قويغاچقا، شەيتان بولۇپ كەتكەن. ئىبلىس ئېيتتى: رەببىم، سەن مېنى گۇمراھ قىلغانلىقىڭ ئۈچۈن يەر يۈزىدە ئادەم بالىلىرىغا گۇناھلارنى ئەلۋەتتە چىرايلىق كۆرسىتىمەن. ئۇلارنىڭ ھەممىسىنى ئەلۋەتتە ئازدۇرىمەن. ھىجر، 39-ئايەت. ئىبلىس ئېيتتى: سېنىڭ مېنى ئازدۇرغانلىقىڭدىن ئۇلار، يەنى ئادەم ۋە ئۇنىڭ ئەۋلادىغا ۋەسۋەسە قىلىش ئۈچۈن چوقۇم سېنىڭ توغرا يولۇڭ ئۈستىدە ئولتۇرىمەن. ئەئراف، 16-ئايەت. بۇ سىلەرنىڭ قىلمىشىڭلار تۈپەيلىدىندۇر. ئاللاھ بەندىلىرىگە زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر. ئالى ئىمران، 182-ئايەت. بىز ئۆگىنىۋاتقان مەزمۇن بۈگۈن نەشردىن چىققان، يەنى 2000 دانە باستۇردۇق. سىز قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ مۇستافا ئىسلام ئوغلى تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىندى، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭدىكى مەزمۇنلارنى بىز ئۆگىنىپ كېلىۋاتقان، بۈگۈن 13-فېيسبۇك قۇرئان ھالقىمىزدامىز. ئىنسان مەسئۇلىيىتىنىڭ چېكى بارمۇ دېگەننى ئۆگىنىپ ئۆتتۇق. يەنى بۇ سىلەرنىڭ قىلمىشىڭلار تۈپەيلىدىندۇر. ئاللاھ بەندىلىرىگە زۇلۇم قىلغۇچى ئەمەستۇر. ئالى ئىمران، 182. ياخشىلىق ياراتقۇچىدىن، يامانلىق مەخلۇقتىن. يەنى ياخشىلىق ۋە يامانلىق ئاللادىن دەيدىغان مانداق خاتا قاراش بار. بۇ قاراش قەتئىي خاتادۇر. ياخشىلىق چوقۇم ياراتقۇچىدىن، يامانلىق بولسا مەخلۇقاتتىن، يەنى ئۆزىمىزدىن، ئۆزىمىزنىڭ نەپسىگە ئۆزىمىز زۇلۇم قىلغانلىقىمىز ئۈچۈندۇر. ئى ئىنسان، ساڭا يەتكەن ياخشىلىق مەرھەمەت قىلىش يۈزىسىدىن ئاللاھ تەرىپىدىندۇر. ساڭا يەتكەن يامانلىق قىلمىشىڭ تۈپەيلىدىن ئۆزۈڭدىندۇر. نىسا، 79-ئايەت. سىلەر بىر نەرسىنى ياقتۇرماسلىقىڭلار مۇمكىن، ئەمما ئۇ سىلەر ئۈچۈن پايدىلىقتۇر. سىلەر بىر نەرسىنى ياقتۇرۇشۇڭلار مۇمكىن، ئەمما ئۇ سىلەر ئۈچۈن زىيانلىقتۇر. سىلەرگە نېمىنىڭ پايدىلىق ئىكەنلىكىنى ئاللاھ ئوبدان بىلىدۇ. سىلەر بىلمەيسىلەر. بەقەرە، 216-ئايەت. ئۇلارغا بىز زۇلۇم قىلمىدۇق. ۋەلىكىن ئۇلار ئۆزلىرىگە ئۆزلىرى زۇلۇم قىلدى. زۇخرۇف، 76-ئايەت. ئىنسان ئۆزىگە ۋە بالا-چاقىلىرىغا خەيرلىك دۇئا قىلغاندەك، ئاچچىقى كەلگەندە بەددۇئا قىلىدۇ. ئىنسان ئالدىراڭغۇدۇر. ئاچچىقى كەلگەندە تىرناق ئىچىدە، قەدىرلىك قېرىنداشلار. ئىسرا، 11-ئايەت. ئەگەر ئاللاھ كىشىلەر تەلەپ قىلغان يامانلىقنى ئىشقا ئاشۇرۇشقا، ئۇلار تەلەپ قىلغان ياخشىلىقنى ئىشقا ئاشۇرۇشقا ئالدىرىغاندەك ئالدىرىسا ئىدى، ئۇلارنىڭ ئەجىلى چوقۇم يەتكەن بولاتتى، يەنى ھالاك بولاتتى. بىز بىلەن مۇلاقات بولۇشنى ئۈمىد قىلمايدىغانلارنى گۇمراھلىقتا تېڭىرقاپ يۈرۈشكە قويۇپ بېرىمىز. يۇنۇس، 11-ئايەت. قايتا ئوقۇۋەتەي. ئەگەر ئاللاھ كىشىلەر تەلەپ قىلغان يامانلىقنى ئىشقا ئاشۇرۇشقا، ئۇلار تەلەپ قىلغان ياخشىلىقنى ئىشقا ئاشۇرۇشقا ئالدىرىغاندەك ئالدىرىسا ئىدى، ئۇلارنىڭ ئەجىلى چوقۇم يەتكەن بولاتتى، يەنى ھالاك بولاتتى. بىز بىلەن مۇلاقات بولۇشنى ئۈمىد قىلمايدىغانلارنى گۇمراھلىقتا تېڭىرقاپ يۈرۈشكە قويۇپ بېرىمىز. يۇنۇس، 11-ئايەت. مەخلۇقاتنىڭ شەررىدىن، قاراڭغۇلۇقى بىلەن كىرگەن كېچىنىڭ شەررىدىن، تۈگۈنلەرگە دەم سالغۇچى سېھىرگەرلەرنىڭ شەررىدىن، ھەسەتخورنىڭ ھەسەت قىلغان چاغدىكى شەررىدىن، سۈبھىنىڭ رەببىگە سېغىنىپ پاناھ تىلەيمەن دېگىن. فەلەق سۈرىسى. باتارېيەمۇ ئاز قاپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئىنسانلارنىڭ قىلغان گۇناھلىرى تۈپەيلىدىن قۇرۇقلۇقتا ۋە دېڭىزدا ئاپەت يۈز بەردى. ئاللاھ ئۇلارنى تەۋبە قىلسۇن دەپ، قىلمىشلىرىنىڭ بىر قىسمىنىڭ جازاسىنى ئۇلارغا تېتىتتى. رۇم، 41-ئايەت. يەنى كيوتو توختامنامىسى دەيدىغان، مانا شۇ مۇھىتنى ئاسراش توغرۇلۇق بىر توختامنامە بار. بۇنىڭغا ترامپ ئىمزا قويمىدى دەپ بىلىمەن. بۇنىڭدا شۇ تەبىئەتنى، بىزنىڭ ياشاۋاتقان ئاتموسفېرانى قوغداش ئۈچۈن پۈتكۈل دۇنيادىكى دۆلەتلەر ئىمزا قويۇپ، سانائەتتىكى بۇ ئوزون قېتىنى زەھەرلەيدىغان نەرسىلەرنى ئىشلەپ چىقارماسلىققا دەۋەت قىلغان بىر توختامنامە، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىمۇ دەپ ئۆتۈپ كېتىلى. ھىدايەت ۋە زالالەتتە ئىنساننىڭ قانداق مەسئۇلىيىتى بار؟ شۈبھىسىزكى، ئۇنىڭ ئىنسانغا بىز ئەقىل، ئىرادە بېرىپ، كىتاب ۋە ئەلچى ئەۋەتىش بىلەن ياخشى-يامان يولنى كۆرسەتتۇق. ئۇ مۆمىن بولۇپ، ياخشى يولدا مېڭىپ، ئاللاھنىڭ نېمىتىگە شۈكۈر قىلغۇچىدۇر. ياكى فاجىر بولۇپ، يامان يولدا مېڭىپ، كۇفرلۇق قىلغۇچىدۇر. ئىنسان، 3-ئايەت. ئۇلار دىللىرى بولغىنى بىلەنمۇ ئۇ ئارقىلىق ھەقنى چۈشەنمەيدۇ. ئۇلار كۆزلىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ قۇدرىتىنىڭ دەلىللىرىنى كۆرمەيدۇ. ئۇلار قۇلاقلىرى بولغان بىلەنمۇ ئۇ ئارقىلىق ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىبرەت ئېلىپ تىڭشىمايدۇ. ئەراف، 179-ئايەت. خالىغان كىشى ئىمان ئېيتسۇن، خالىغان ئادەم كاپىر بولسۇن. كەھف، 29-ئايەت. شەيتانغا چوقۇنۇشتىن يىراق بولغانلارغا، ئاللاھقا ۋە ئۇنىڭ ئىبادىتىگە قايتقانلارغا جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىلىدۇ. سۆزگە قۇلاق سېلىپ، ئۇنىڭ ئەڭ ياخشىسىغا ئەگىشىدىغانلارغا، يەنى تەقۋادار بەندىلىرىمگە خۇش خەۋەر بەرگىن. ئەنە شۇلار ئاللاھ ھىدايەت قىلغان كىشىلەردۇر. ئەنە شۇلار ساغلام ئەقىل ئىگىلىرىدۇر. زۇمەر 17-18-ئايەت. يەنى ئۇ كىتابنى ئاڭلىماڭلار، ئۇنىڭ دېگەن گېپىنى ئاڭلىماڭلار، تىڭشىماڭلار، ئۇ كىتابنى ئوقۇماڭلار دەپ مۇشۇنداق قىلىپ، ئاللاھ ئوقۇ دېسە، ئوقۇما دېگەنلەر، ما ئايەتكە، زۇمەر 17-18-ئايەتنى تىڭشاپ بېقىڭلار. شەيتانغا چوقۇنۇشتىن يىراق بولغانلارغا، ئاللاھقا قايتقانلارغا جەننەت بىلەن خۇش خەۋەر بېرىلىدۇ. سۆزگە قۇلاق سېلىپ، ئۇنىڭ ئەڭ ياخشىسىغا ئەگىشىدىغانلارغا، يەنى تەقۋادار بەندىلىرىمگە خۇش خەۋەر بەرگىن. يەنى سۆزنىڭ ئەڭ ياخشىسىنىڭ قۇرئان ئىكەنلىكىنى باشقا بىر ئايەتتە دەيدۇ ئاللا سۇبھانەھۇ تائالا. خۇش خەۋەر بەرگىن. ئەنە شۇلار ئاللا ھىدايەت قىلغان كىشىلەردۇر. ئەنە شۇلار ساغلام ئەقىل ئىگىلىرىدۇر. زۇمەر 17:18. ئاستىنى سىزىمىز. ئەگەر بىز خالىساق، ئۇلار ئۆيلىدۇرلا سۈرىتى مۇبەددەل، يەنى مايمۇن، چوشقا ياكى تاش، باشقا بىر نەرسىگە ئۆزگەرتىۋېتىلگەن قىلىۋېتەتتۇق. شۇنىڭ بىلەن ئۇلار ئالدىغىمۇ ماڭالمايتتى، ئارقىغىمۇ قايتالمايتتى. ياسىن، 67-ئايەت. ئەگەر خالىساق، ئەلۋەتتە ھەر شەھەرگە بىر ئاگاھلاندۇرغۇچى، يەنى ئەلچى ئەۋەتىتتۇق. فۇرقان، 51-ئايەت. ئاللاھ مۆمىنلەرنى مۇستەھكەم ئىمان بىلەن دۇنيادا ۋە ئاخىرەتتە مەھكەم تۇرغۇزىدۇ. ئاللاھ زالىملارنى گۇمراھ قىلىدۇ. ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ. ئىبراھىم، 27-ئايەت. ئاللاھ بۇ مىسال بىلەن نۇرغۇن كىشىلەرنى ئۇنى ئىنكار قىلغانلىقىدىن ئازدۇرىدۇ ۋە نۇرغۇن كىشىلەرنى ئۇنى تەستىقلىغانلىقىدىن ھىدايەت قىلىدۇ. شۇ ئارقىلىق پەقەت پاسىقلارنىلا ئازدۇرىدۇ. پاسىقلار ئاللاھ ۋەدە قىلغاندىن كېيىن بەرگەن ۋەدىسىنى بۇزىدۇ. پاسىقلار ئاللاھ ۋەدە ئالغاندىن كېيىن بەرگەن ۋەدىسىنى بۇزىدۇ. ئاللاھ ئۇلاشقا بۇيرۇغان شەيئىنى ئۈزۈپ قويىدۇ، يەنى سىلە رەھىم قىلمايدۇ. يەر يۈزىدە بۇزۇقچىلىق قىلىدۇ. ئەنە شۇلار زىيان تارتقۇچىلاردۇر. بەقەرە 27، 26-ئايەتلەر، قەدىرلىك قېرىنداشلار. بۇ توكمۇ ئاز قالدى. مۇشۇ قەدەر چۈشەنچىسى توغرۇلۇق، قۇرئاندا قەدەر توغرۇلۇق نېمە دەيدۇ دېگەننى ئايرىم بىر ماۋزۇ قىلىپ ئۆگىنىلى، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈن مۇشۇ ئەنەس ئالىم ئۇستازنىڭكى قۇرئان كەرىم ۋە ئاۋازلىق ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ كىتابنىڭ خەۋىرىنى تۈنۈگۈن بەرگەنتۇق، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنى تۈنۈگۈن بىز باھاسىنىمۇ توختاتتۇق. تۈركىيەدە سېتىلىش باھاسى 50 لىرا، بېجىمۇ ئىچىدە. خالىساڭلار ئېۋەتىپ بېرىمىز، پوچتا ھەققىنى تۆلىسەڭلار. چەت ئەلگە سېتىش باھىمىز 20 دوللار، يەنى پوچتا ھەققىمۇ ئىچىدە، بېجىمۇ ئىچىدە. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭغا قوشاپ، ئەگەر ما كىتابنىمۇ ئالىمەن دېسەڭلار، 10 دوللار، شۇنىڭ بىلەن 30 دوللارغا بۇ كىتابنىڭكى، بۇ ئىككى كىتابنى بىرلىكتە ئالالايسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بۇنىڭكى خەنزۇچە، ئىسلام نەدىرنىڭكى خەنزۇچە ۋە ئىنگلىزچە، تۈركچە كىتابلىرىنى باراۋەر ئالىمەن دېسەڭلار، بۇ 20 دوللار، قالغانلىرى 20 دوللار، 40 دوللار بىلەن ئىشىكىڭنىڭ ئالدىدا بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. تۈركىيەدىكى سېتىلىش باھاسى بۇ كىتابىمىزنىڭكى 15 لىرا، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر سېتىۋېلىشنى خالىغانلار بىز بىلەن ئالاقىلاشساڭلار بولىدۇ. بۇ نەشرىيات بىزنىڭ تەدبىر نەشرىياتىمىز تەرىپىدىن نەشر قىلىندى. كىتابنىڭ ISBN نومۇرىسى بار، باندرولى بار. بۇ كىتاب مۇشۇنداق قىلىپ 2000 دانە بېسىلدى. خەنزۇچىسىمۇ 2000 دانە بېسىلغان. بۇنىڭمۇ باندروللىرى بار. بۇ چۈشەن نەشرىياتىدىن، ئەمما بۇ كىتاب تەدبىر نەشرىياتىدىن نەشر قىلىندى، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر تۈركچىسىنى ئوقۇيمەن دېسەڭلار، تۈركچىسىمۇ بار. ئىنگلىزچىسىنى ئوقۇيمەن دېسەڭلار، ئىنگلىزچىسىمۇ بار. ئۇيغۇرچىسىنى ئوقۇيمەن دېسەڭلارمۇ، ئۇيغۇرچىسى بار، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا بۈگۈن مىشەدە بۈگۈنكى دەرسىمىزنى، 13-فېيسبۇك قۇرئان ھالقىمىزنى مىشەدە تاماملىدۇق. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئىنشائاللا، بۇ رامىزان قۇرئانى كەرىمنىڭكى مەناسىنى چۈشەنگەن ھالەتتە ئوقۇپ، ھاياتىڭلاردىكى ئۇنتۇلغۇسىز بىر رامىزاننىڭ بولۇشىنى، كاللاڭدا پەيدا بولۇپ قالغان سوئاللارغا جاۋاب تېپىش ئۈچۈن قۇرئاندىن جاۋاب ئىزدەپ يېزىلغان، سىز بۇ سوئالنى، سىز بۇ قۇرئاندىن بۇ سوئالنى سوراپ باقتىڭىزمۇ؟ ئىسلام نېمە؟ دېگەن مۇنۇ كىتاب بىلەن بىرلەشتۈرۈپ ئوقۇشۇڭلارنى، بۇ كىتابلار ئاللا خالىسا يېنىڭلاردا ھەر زامان ساقلاپ يۈرىدىغان ياكى ياستۇقۇڭلارنىڭ ئاستىغا سېلىپ قويۇپ، خالىغان ۋاقىتتا ئېلىپ ئوقۇساڭلار بولىدىغان ناھايىتى ئىخچام يېزىلغان كىتابلار، قەدىرلىك قېرىنداشلار. بىز ئۇنىڭ ئالدىدا قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇنۇ كىتابنىمۇ بىرلىكتە دەرس قىلىپ ئۆتكەنتۇق. ئىنشائاللا، بۇ رامىزاندا ھەرقايسىڭلار قۇرئاننىڭ زادى نېمە دېمەكچى ئىكەنلىكىنى، ھەرقايسى سۈرىلەرنىڭ نازىل بولۇش تەرتىپى بويىچە تىزىلغان ۋە نېمە ئۈچۈن نازىل بولغان، قانداق چاغدا نازىل بولغان، بۇ سۈرە بىزگە نېمە دەيدۇ، زادى قۇرئاندىكى بىزنىڭ ھاياتىمىزغا قانداق يولباشچى بولىدۇ، بۇلارنى چۈشەندۈرگەن كىتابلار بىلەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۈننىتىمۇ شۇ، قۇرئاننى ھاياتىدا ئىجرا قىلىشتىن باشقا بىر نەرسە ئەمەس، جېنىم دوستلىرىم. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ئىنشائاللا ئەتە، يەنى فېيسبۇك قۇرئان ھالقىمىزدا قۇرئانغا كۆرە ئىسلام نېمە دەرسىمىزنىڭ 14-سىدە قەدەر رىسالىسى دېگەن كىتابنى تونۇشتۇرىمىز ھەم قۇرئانغا كۆرە ئىسلام نېمە بۇ كىتابتىكى قەدەر توغرۇلۇق مەزمۇنلارنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتىمىز. بۈگۈن روھ توغرۇلۇق بەزى مەزمۇنلارنى ئۆگەندۇق. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.